بالکل، امید کریسوں ساݙے یار دوست احباب سب تندرست فٹ فاٹ ہوسن۔ بھرا تہاݙا پاک ولیج لائف دے پیارے پیارے نظارے آلا آ ڳئے واپسی، خوبصورت جئی آواز نال تے میں آہداں کہ دلچسپی نال۔ آؤ ٹائم سپیس کرو ساݙے نال، تھوڑا جیہا محبتاں ݙیو تے ایویں ماشاءاللہ جڑے ہو سنگت ساݙے نال۔ تے ساݙے یار دوست احباب جتنے وی ہن، ساریاں کوں welcome, خوش آمدید پیارے لائیو دے۔ اے سنگت سب خیریت ہے، مزے ہن؟ ہائے جی پیارے بھائی۔ ماشاءاللہ سنگت ایویں جڑے آؤ تے محبتاں ݙیندے آؤ۔ چس چوا ݙیو سنگت۔ ماشاءاللہ سنگت، پنج پیارے سنگت ساݙے نال جڑ آئی ہے۔ تے ایویں بس جڑے رہو، محبتاں کیتی آؤ۔ اچھا، آواز بند تھی ڳئی، آواز کر ݙتی اساں اوپن۔ تے ماشاءاللہ سنگت ایویں ہݨ جڑے آؤ۔ تے بھرا تہاݙے ٻیٹھے تھے تہاݙے نال ہݨ۔ پیارے لائیو دے پیارے پیارے نظارے۔ اڄ باقی تھی تھوڑا لیٹ ڳئے ہیں، چلو ناراض نہیں تھیوݨا۔ کوئی ڳالھ نہیں، چھوٹا جیہا کم پے ڳیا تے اُݙے مصروف تھی ڳیا سے تے ول لیٹ تھی ڳئے ہیں ڳالھوں۔ باقی اللہ خیر کریسی۔ تے ایویں محبتاں ونڈی آؤ تساں پیاریاں پیاریاں۔ Welcome سارے پیارے ویور جتنے وی آوݨ والے ہن نویں نویں، تے خوش آمدید۔ لائک کیتی آؤ تے بس ایویں ٹرے آؤ۔ قدیر بھائی welcome, Sajid محترم۔ بس سنگت ایویں پیارے پیارے کمنٹ چھوڑی آؤ تے لائیو جوائن کرو ساݙے نال، تھوڑا دیر ٻہو تے تہاکوں اساں پیارے پیارے سرائیکی نظارے سݨواؤں۔ باقی امید ہے سارے یار دوست احباب تندرست ہوسن۔ ہݨ سئیں جتھاں جتھاں ایوے تے بلا ایویں اپݨے کم چھوڑ کے تے آؤ ساݙی لائیو جوائن کرو تے لائیو ساݙی شیئر کیتی آؤ تے ایویں محبتاں ونڈی آؤ۔ ماشاءاللہ۔ خیر، لو you ہو ڳیا سنگت۔ ست بندے ساکوں جوائن کر گھدے، پیارے پیارے سنگت کوں welcome تھی ڳئے ساݙے چینل تے، لائیو تے۔ تے میں آہدے سنگت تن چھاڑ ݙیو اڄ۔ لائیو شیئر وی کریندے آؤ۔ محبتاں تہاݙیاں سنگت ایویں شہزاد بھائی جڑے آؤ نال۔ باقی میں آہداں چس آ ونڄے۔ باقی اللہ خیر کرے جی، ساݙے اڄ موبائل دی بیٹری وی نارمل ہے، لیکن چلو کوئی ڳالھ نہیں، گزارا کریسوں۔ تھم کلک کیتی آؤ، لائک کیتی آؤ سنگت ساݙی لائیو کوں۔ ماشاءاللہ سنگت ایویں ٹرے آؤ، جڑے آؤ۔ ویری گڈ سنگت۔ ہک ہک پیارا جیہا کمنٹ کیتی آؤ تے بس ایویں ٻیٹھے رہو ساݙے نال۔ محبتاں ونڈو تھوڑی دیر تے ولا تہاکوں ولا محبتاں ونڈیسوں۔ کیݙے ٹر ڳئے، اوں آکھیا کہ یار ٻیلی سارے۔ آؤ ولیج لائف دے پیارے پیارے لائیو دے۔ ویلکم سنگت، welcome viewer, live join کرݨ دا شکریہ۔ محبتاں سنگت تہاݙیاں کمال محبتاں، میں آہداں سئیں کہ چس آ ونڄے سنگت، جوائن کیتی آؤ، کیتی آؤ۔ جڑے ہو ساݙے نال نال، محبتاں ݙیندے آؤ۔ ہائے، ہیلو جی، ہائے پیارے بھائی۔ جی او قدیر بھائی، شکریہ۔ کیوں جناب جی؟ لو you بھائی، شکریہ پیارے بھائی۔ ہائے شہزاد بھائی۔ نیو جوائن کرݨ آلیاں کوں لو you ہو ڳیا۔ پاک ویلیج لائف دے پیارے پیارے نظاریاں تے سرائیکی کلچر دی خوبصورتی سنگت، بھرا تہاݙا اپݨا بقلم سلیم۔ اے محبتاں کیتی آؤ، لائیو جوائن کیتی آؤ تے جڑو ساݙے نال نال۔ جہاز بݨا لو لائیو کوں۔ نائس پیارے بھائی، نائس۔ شہزاد، کیوں برو، ہارٹ کیوں ٹوٹ ڳیا؟ کیوں ہارٹ، دل ترٹ ڳیا؟ کیا تھی ڳیا؟ سلیم کھوکھے والے، جی بھائی کھوکھے والے۔ ہائے جی۔ کے علی، ہائے جی کے علی، خوش آمدید لائیو جوائن کرݨ دا سائیں، شکریہ کے علی صاحب۔ محبتاں ݙیو، آؤ ذرا جڑو نا ساݙے نال سنگت۔ ٹائم ݙیو لائیو کوں ذرا، ٻہو ساݙے نال آ کے۔ کے آئی جی، کے آئی۔ پاک ویلیج لائیو۔ جی بھائی، لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں، ٻہو محبتاں ݙیو ساݙے نال نال۔ تے ولا گپ شپ مرینے ہیں۔ شہزاد، لو you بھائی، لو you ہو ڳیا پیارے بھائی، ٹرک بھر کے۔ کمال محبتاں سنگت، ایویں بس ویور ایویں جڑے آؤ تے سنگتاں وی جڑیاں آون تے ایویں نال نال محبتاں ݙیندے آؤ۔ جی بھائی جی۔ یوٹیوب جی پیارے بھائی، یوٹیوب تے لائیو وی ہیں۔ لو یو بھائی، نائس برو۔ پولیس دیاں گڈیاں نہیں آئیاں بھائی ہالے۔ ہالے اساں آپ میں پولیس دیاں گڈیاں کائنی آئیاں۔ پاک ویلیج لائیو تے آوݨ آلیاں کوں لو you تھی ڳیا سنگت، ایویں جڑے آؤ، محبتاں ݙیندے آؤ۔ بس سلیم دی سمجھ آئی، اسیں زیادہ سمجھ نہیں آئی۔ باقی شہزاد بھائی تہاکوں کمنٹ دا جواب ݙیسن۔ شہزاد بھائی کمنٹ دا جواب ݙتی آؤ نال دے نال، جیڑھا ساکوں نہ آوے۔ کے علی جی میری جان، کے علی جڑے آ نال دے نال۔ جی، جی او، ہاں، ایویں جہاز بݨا لو، جہاز لائیو کوں چس آ ونڄے۔ ہاں جی، یا علی، اوکے جی۔ بابا جی ملنگ ہے، ملنگ ہے، ٹھیک ہے بھائی، ٹھیک ہے۔ جہاز بݨاوݨا ہے؟ اچھا بھائی جان، بݨا لو جہاز، بݨیندے وے نا۔ جہاز بݨاوݨ کیتے کم از کم 500 بندہ لائیو جوائن کرے ساݙی۔ ولا ساݙی لائیو بݨسی جہاز، شاں شاں کریسی۔ اے تاں تہاݙیاں محبتاں ہن نا سنگت، 500 بندہ ساݙے نال جڑے تاں چس بݨ ویسی۔ میں تاں لائیو جوائن کرݨ دا وی مزہ آ ویسی ساریاں کوں۔ تے ساکوں ٻاہوݨ دا مزہ آ ویسی، میں آکھاں۔ شکریہ پیارے بھائی۔ اڄ ساݙی ماشاءاللہ ویور ساݙے ٻہوں گھٹ ہن اڄ، پتہ نہیں کتھے رہ ڳئے ہن۔ چلو اساں جوائن کر گھدی، آہستہ آہستہ تساں سنگت آؤ تے ایویں محبتاں ݙیو، آؤ ساݙے نال ٻہو تے میں تاں چس آ ونڄے۔ MKKHA ٹھیک ہے سنگت، چاؤ کام کوں۔ KLE، جی میری جان۔ پاک ویلیج لائیو تے سئیں خوش آمدید تھی ڳیا، لائیو جوائن کرݨ دا شکریہ تھی ڳیا ڈھیر سارا۔ ماشاءاللہ جوائن کیتی آؤ تے محبتاں ݙتی آؤ۔ لو you سنگت، لائیو جوائن کرݨ دا۔ پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ سرائیکی ولاگ سݨاؤ، ولاگ کیسا لڳے سنگت؟ ولاگ اساں ماشاءاللہ دبنگ ولاگ اڄ اپلوڈ کیتا ہے، پسند آئے تہاکوں ولاگ ساݙا؟ ولاگ ݙٹھا کرو، ولاگ انجوائے کیتا کرو تے لائیو وی جوائن کیتا کرو۔ تے میں آہدا سنگت ایویں پیارے جیہے کمنٹ وی کیتی آؤ تے جڑی آؤ نال، چھکی آؤ کم کوں، چس آ ونڄے۔ جی جی، KLE، جی جی۔ Nice bro. Shahzad بھائی، welcome. جی او۔ ماشاءاللہ جی، میں آہدا سنگت چس آ ڳئی ہے کہ ایویں ٻئے وی ماشاءاللہ جڑے ہو سنگت، نال دے نال جڑے ہو۔ محبتاں ݙیندے ہو، زیادہ دیر تہاݙا اساں ٹائم ویسٹ نہیں کریندے۔ بس زیادہ زیادہ ایویں 50، 55 منٹ بس۔ ول ڈھیر سارا تہاکوں لو you تھی ویسی، ٹرک بھر کے ڈبل ڈبل۔ Welcome join کرنے دا، لائیو جوائن کرنے دا سئیں، میں آہدا خوش آمدید سئیں ساݙی لائیو دے۔ بھرا تہاݙا اپݨا پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے آلا تے محبتاں تہاݙیاں سلیم کھوکھے آلے دے نال نال۔ جی او، جیو میرے شہزادے۔ KLE برو، پاک ویلیج لائیو، جی میری جند جی، پاک ویلیج لائیو دے نظارے۔ اڄ والا ولاگ ݙیکھو، دلچسپی دار ولاگ ہے سنگت۔ ٹریولنگ ولاگ، خوبصورت، نائس ولاگ۔ ماشاءاللہ سنگت جڑے آؤ، جڑے آؤ، محبتاں ݙیندے آؤ نال نال۔ اے ویوراں دیاں کمال محبتاں۔ ویور ماشاءاللہ اپݨے کول ڈھیر سارے سبسکرائبر ٻیٹھے تھے۔ نال جڑ آیا کرو، ایویں ݙٹھی نہ رکھا کرو، جڑ ڳیا کرو نال آ کے۔ یا اللہ تیرا یار۔ لائیو جوائن کرݨ دا سئیں، محبتاں سنگت، ویور جوائن کیتی آؤ، ایویں نال نال جڑے آؤ ساݙی لائیو دے۔ لائک we کیتی آؤ لائیو کوں، شیئر وی کیتی آؤ تے محبتاں ݙتی آؤ۔ جیو شہزادے، لو you ہو ڳیا، پاکستانی پرچم، ہارٹ تے ہارٹ، 100 سنچری، یس میرے برو۔ سبسکرائب وی کیتی آؤ پاک ویلیج لائیو کوں، سبسکرائب کیتی آؤ تے چاہی لئی آؤ۔ کے علی جی میرے جان، کے علی۔ سنگت جوڑاؤ نال، سنگت کتھے رہ ڳئے ہو؟ ایں لائیو کوں میں آہداں کہ سلیم بھائی جی، پیارے بھائی، اڄ میں آہداں اللہ تہاݙا بھلا کرے۔ سلیم بھائی، میں بھائی جان تہاݙے کمنٹ تے میری نظر ہے جی، میرے سر، میں سر تہاݙا تابعدار، نوکر، غلام تہاݙا، بغیر تنخواہ توں بابا نوکر تہاݙے اپݨے۔ تے اڄ میں آہداں کہ سنگت کم از کم، کم از کم 20 توں 25 بندہ لائیو جوائن کرے ساݙے نال نال۔ تے میں آہداں کہ 20 توں 25 بندہ جس ٹائم جوائن کر ویسی نا، ٹارگٹ تروڑ ݙیسو کل دا۔ سلیم، نہیں، سوری، معذرت، سلیم اینڈ اچ ہے، سلیم بھائی اینڈ اچ ہے۔ تے پیارے بھائی، کمنٹ دا جواب تاں کوئی شہزاد بھائی ݙیسن، کمنٹ تھوڑا ساݙی سوچ توں وݙے ہے۔ باقی نائس کمنٹ ہے، تساں آئے وے، لائیو جوائن کیتی ہے، لو you تھی ڳیا ڈھیر سارا۔ WS ایسے، چلو ٹھیک ہے، ایسے ہی صحیح۔ نائس۔ باقی انشاءاللہ بابا تہاݙے خادم ٻیٹھے ہیں تے بابا حاضر سئیں۔ تساں لائیو جوائن کیتی ہے، تہاݙے نال پیار محبتاں دے کمنٹ تے پیار محبت تہاݙے ناں گھنسوں ٻیٹھے سئیں۔ میں آہداں سئیں تہاکوں ڈھیر سارا لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ پاک ولیج لائیو تے پیارے پیارے نظارے سنگت۔ ولاگ بابا محنت کریندے پئے ہیں، ولاگ سرائیکی کلچر تے پیندے پئے ہیں۔ سرائیکی آواز کوں انشاءاللہ پروموٹ کرنے، ڈھیر سارا سرائیکی وال سرائیکی دا بابا سرائیکی ہویا نا ساݙا۔ KIA، ٹھیک ہو ڳیا جی، HALHA۔ ٹھیک ہے سنگت، اساں اے پڑھ چھوڑے، باقی اڳوں پورا پورا علم نہیں آیا کیا بݨ ڳیا۔ بابا جی پولیس دا گڈیاں نہ پاؤ تے ہارٹ سینڈ کرو تے میں تاں چس آ ڳئی، پولیس دے گڈیاں توں ݙر لڳدے۔ بابا جی جوڑاؤ نا، لائیو جوائن کرو نا، ویور کتھاں ہی وے؟ تہاݙیاں کمال محبتاں ہوسن تے لائیو جوائن کریسو نا۔ نائس شہزاد بھائی۔ کے علی برو زندہ باد۔ ویور اڄ میری خواہش ہے 20 بندے لے چلو لائیو تے۔ 20 میں لے کے ولا بھاویں تلے لے آوے، ساݙی خواہش پوری تھی ویسی کہ 20 بندے لائیو تے آ ڳئے نا۔ کل ولا اساں انشاءاللہ 25 the target رکھے، میں آہستہ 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 کر کے نا سنگت پوری تھیسی۔ ویور ساݙے ماشاءاللہ آہستہ آہستہ کر کے پورے تھیسن۔ لیکن ٹائم سارا VIP، لیکن تھوڑا لیٹ تھی ڳیا، ایسے مصروفیت پے ڳئی کم دی، ول ولاگ وی ہے اڄ وچ، اس ڳالھ ساکوں اڄ لیٹ تھی ڳئے ہیں۔ لیکن چلو کوئی ڳالھ نہیں، آ تاں ڳئے نا سنگت، لائیو نہیں اساں آیا کیونکہ ساݙا ٹائم ہوندا ہے 7 توں رکھ کے تے 7:30 دے اندر اندر اساں لائیو جوائن کرنی ہوندی ہے۔ تے او اساں انشاءاللہ 7 توں 7:30 دے اندر اندر اساں آ ڳئے سے، لیکن 7:30 توں ولا پہلے آ ڳئے سے۔ جی ہاں۔ باقی سنگت لو you تھی ڳیا، لائیو وی میں جوائن کیتی آؤ تے محبتاں ݙیندے آؤ تے جڑے آؤ۔ نیو لائیو جوائن کرݨ والے کوں خوش آمدید ساݙی لائیو دے، بھرا دی لائیو دے سئیں۔ کمال محبتاں تہاݙیاں۔ غریب دی چھوٹے یوزر دی لائیو جوائن کریندے وے آ کے تہہ دل توں شکر گزار ہیں۔ Nice bro. کے علی welcome جی۔ ماشاءاللہ برو، welcome. جڑے آؤ سنگت، جڑے آؤ ایویں نال دے نال، محبتاں ݙیندے آؤ۔ کمال محبتاں سنگت۔ جیو سنگت جیو، چھکیو کم کوں۔ بھرا تہاݙا سئیں ٻیٹھے سئیں، تہاݙی خدمت حاضر، تساں میں بس جڑے رہو نال، تے تہاکوں اساں ماحول دلچسپ کیتی رکھسوں۔ ویلکم سنگت، welcome. New live join کرݨ آلیاں کوں خوش آمدید ساݙی پاک ولیج لائیو چینل تے۔ تے باقی میں محبتاں ݙیندے آؤ، اساں ٻیٹھے ہیں تے تہاݙے خادم اڳوں سئیں۔ کے علی، خوش آمدید میری جند۔ باقی سنگت نیو جتنے بھی ٻیٹھن تے جوائن کرو نا ساݙی لائیو، دور دور کیوں ودے وے تھے؟ بھرا نال آؤ، تھوڑا ٹائم گزارو نا۔ کمال محبتاں سنگت، کمال محبتاں، چس کروا ݙتی ہے۔ شہزاد برو جی پیارے بھائی، میں آہداں سنگت کس سینڈ کر کے وی چس کرا ݙتی، کیا بات ہے سنگت۔ اے وار دھوڑاں پٹیاں دے وے، پٹی آؤ دھوڑاں، ایویں لائیو جوائن کیتی آؤ تے پیارے پیارے کمنٹ وی ݙیندے آؤ ساکوں نال دے نال۔ تے بھرا تہاݙے میں ٻیٹھے تے تہاݙے حاضر۔ بس اے تھوڑا ٹائم ساݙے نال ٻیا گزارو، محبتاں رل ویسن تہاݙیاں ساݙے نال۔ شہزاد جی، شہزاد جی، جی میری جند جی، کے علی۔ خوش آمدید ساݙی لائیو جوائن کرݨ دا سنگت، سرائیکی کلچر دی سخاوت، پیارے پیارے پاک ولیج لائیو دے پیارے نظارے۔ اڄ دا ولاگ دلچسپ کیتا ہے سئیں، ولاگ کوں آؤ انجوائے کرو، ݙیکھو دلچسپ ولاگ سلیم کھوکھے والا۔ کمال محبتاں سنگت، سبسکرائب کیتی ونڄو تے میں ٹرے ڄلو۔ جی برو جی۔ جی سنگت جڑے آؤ نا، سنگت کݙے چلے ڳئے وے؟ آؤ کمال محبتاں، جیو میرے شہزادے جیو۔ لو you ہو ڳیا ٹرک بھر کے۔ نیو ویورز کوں خوش آمدید، لائیو جوائن کرݨ آلیاں کوں۔ برو، اے گھٹ سینڈ کرو، انہاں دا حالی تک پورا علم کینی بھئی کیا انہاں the reason ہے۔ اے لائیو تے چلدیاں یا نہیں چلدیاں پتہ نہیں، لیکن اے گھٹ سینڈ کرو۔ کیونکہ سنگت اے لائیو ہے نا، کس دا کوئی علم نہیں کہ ہݨ راہندن کہ نہیں راہندے، کوئی علم نہیں۔ کیونکہ لائیو والیاں دا نہیں پتہ نا۔ باقی تہاݙیاں کمال محبتاں ہن سنگت۔ باقی ویور جیڑھے دور دور ودے وے نا، کول تھی آؤ، اللہ معاف کرے، آپاں کݙے ہی نہیں ویندے، آپاں لائیو تے ٻیٹھے ہیں تے لائیو جوائن کرو، ساݙے نال تھوڑا ٹائم ݙیو۔ ساݙی دی خواہش ہے اڄ تساں تقریباً ساکوں 25، 30 تے کراس کرویسو، لیکن حالی دے تھلے بڑے ڈاؤن ودے سے تھے اڄ دا۔ سنگت ساتھ پتہ نہیں کتھاں گندم کٹائی تے تاں نہیں چلی ڳئی، کݨک کٹݨ تاں نہیں چلی ڳئی سنگت۔ او میݙے پیارے ویور، ایݙے آؤ، لائیو جوائن کرو، کتھاں ہی وے؟ ہائے جی شہزاد ہائے۔ ہادی صاحب بھی نہیں آئے آج تو، کمال ہو گیا ہادی صاحب۔ اور اسد صاحب بھی نہیں ابھی تک آئے۔ اسد صاحب تساں پتہ نہیں کتھاں رہ ڳئے وے اڄ۔ ولا سئیں اوں توں بعد حیدر صاحب، حیدر صاحب بھی میکوں تاں نہیں لڳا حالی تک آئے۔ نہیں آئے۔ آئن تاں اوکے دا تھم سینڈ کرو بھئی، اساں آئے ہوئے ہیں۔ جی میرے پیارے جوان، پاک ویلیج لائیو دے میں پیارے پیارے نظارے، سرائیکی کلچر دیاں ثقافتاں۔ بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا۔ سنگت چھک چلو، چھکو لائیو کوں، کیا تھی ڳیا سنگت؟ اے لڳدے اساں آپ ہی تھکے ودے ہیں، تساں ہی لڳدے تھکے ٻیٹھے وے، جتھاں تک میرا انداز ہے۔ چلو اللہ خیر کریسی، کوئی مشکل نہیں۔ تھوڑا ٻیا ٻیا ٹائم گزرینے، ولا کمال محبتاں تہاݙے کول گھنسوں اجازتاں۔ ولا کل تھوڑا ٹائم اساں زیادہ کر ݙیسوں، کوئی ڳالھ نہیں۔ کیوں شہزاد صاحب؟ لڳدا جوان اڄ ساݙی لائیو جوائن کرݨ والے تھکے ودن زیادہ، ٻہوں گھٹ آندے پئن۔ تے باقی ولا کے علی صاحب، کمال محبتاں تہاݙیاں، تے تھوڑا ٹائم نال گزارو۔ ول تہاݙے کول گھنے اجازتاں، زندگی بخیر، ولا کل خوبصورت جے ولا لائیو نال ول جوائن تھیسوں۔ ولاگ وی انجوائے کرو ساݙے پیارے پیارے۔ جی شہزادے جی۔ ویلکم پیارے بھائی، پاک ویلیج لائیو جوائن کرنے دا شکریہ۔ اوکے، کے علی۔ شہزاد۔ باقی کدھر ہیں شہزاد صاحب؟ نہیں ہے علم۔ چلیں کوئی بات نہیں، نہیں ہے تو علم۔ ہم بھی لگتے آج فل تھکے ہوئے ہیں۔ سارے سڄݨ ہی میکوں تاں لڳدے تھکے ہوئے ہیں۔ چلو کوئی ڳالھ نہیں۔ باقی کمال محبتاں نویں جوائن کرݨ والے لائیو کوں۔ لو you سنگت تھی ڳئی، میں بس رہو سارے نال نال محبتاں ݙیو۔ تھوڑی دیر محبتاں ݙیو تے ولا ملدے ہیں ولاگ دے وچ، پیارے جئے ولاگ دے وچ۔ سارے ولاگ انجوائے کرو، واچ ٹائم اتھاں وی محبتاں ݙیو۔ اور باس کیسے ہو؟ ٹھیک ہو نا؟ سنگت چس کرویندے پئے کوئی نا، لائیو ساݙی سرائیکی ہے۔ سرائیکی بھرا تہاݙا اپݨا سلیم کھوکھے والا۔ یس برو، اوکے، اوکے۔ شہزاد بھائی جیو۔ لو جی، welcome G, new live join کرݨ والیاں کوں سائیں۔ کمال محبتاں سنگت تہاݙیاں، لو you ہو ڳیا پیارے بھائی۔ تھم کلک کیتی آؤ، لائیو جوائن وی کیتی آؤ تے پیاریاں پیاریاں محبتاں ݙیندے آؤ۔ بھرا اپݨا سلیم کھوکھے والا۔ تے باقی میں تہاکوں سنگت کیا آکھاں، سنگت میں ویور تہاکوں ایہو کجھ آکھاں کہ کیا ارادہ ہے، لائیو کوں اتھائیں سٹاپ کروں کہ چلݨ ݙیو؟ ݙسو پیارا جے کمنٹ کر کے۔ تھکے ٻیٹھے وے تساں وی تے تھکا میں وی ٻیٹھاں۔ تے باقی اڳاں ݙیکھو کمال محبتاں کیا تھیندیاں تہاݙیاں ساݙے نال۔ تھکے ٻیٹھے وے تاں اوکے کر چھوڑو، نہیں وے تھکے ٻیٹھے تاں ول ٻیٹھے رہو، محبتاں ݙیندے آؤ۔ ٻیٹھے نیو لائیو جوائن کرݨ والے کوں خوش آمدید۔ سنگت ساݙے سرائیکی کلچر دی سخاوت، پیاری پیاری پاک ویلیج لائیو دے نظارے۔ اوکے، تھکے ٻیٹھے وے نا، ہیں؟ چلو کوئی ڳالھ نہیں، زندگی دی خیر ہووے تہاݙی۔ میں آہدا سائیں شہزاد صاحب تھکے تے تساں ویسے اوکے، میں آؤ تو میکوں نظر تے تھکے ودے وے ول، ہیں؟ نیو لائیو جوائن کرݨ والے کوں سر پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظاریاں دے خوش آمدید تھی ڳیا۔ ݙیو کمال محبتاں، لو you ہو ڳیا پیارے بھائی۔ تے پیارا جیہا کمنٹ کر چھوڑو۔ تے انشاءاللہ اساں 7 توں 7:30 دے دوران لائیو جوائن کریندے ہوندے ہیں۔ تے آئے کرو، محبتاں ݙتیاں کرو، کمال محبتاں۔ تے ایویں اساں تہاݙے نال گپ شپ کیتی کرسوں سرائیکی کلچر دے بارے، کیونکہ سرائیکی ہیں تے سرائیکی آواز پروموٹ کریندے پئے ہیں، زندگی بخیر سرائیکی ہی پروموٹ کریسوں راہندے ہیں۔ شکریہ شہباز بھائی، آپ آ ڳئے ہو لائیو دے، تے مہربانی ہے تہاݙی۔ او برو، غصہ تو نہ کرو۔ ڈبلیو جی او جی۔ نائس برو، لائیو جوائن کرݨ دا شکریہ، خوش آمدید ساݙی سرائیکی لائیو دے آوݨ دا، لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ جڑے آؤ، ایویں نال محبتاں ݙیندے آؤ۔ کے علی، نائس برو۔ اور باقی ساری سنگت کوں ساݙے طرفوں لو you تھی ڳیا ٹرک بھر کے۔ نیو جوائن کرݨ والیاں کوں وی، پراݨیاں کوں وی، ساریاں کوں۔ کمنٹ ݙے چھوڑا کرو پیارا جیہا کہ بھرا جی اساں وی ٻیٹھے ہیں تہاݙے نال سپورٹ دے اتے، ٹینشن نہ کیتی کرو۔ بھراواں دی سپورٹ نال ہی تے جگرا وݙا تھیندا۔ نو برو، بمپ نہ سٹو۔ بمپ سٹݨ نال نقصان تھی ویندے لائیو دے۔ تے ساریاں کوں لو you تھی ڳیا۔ تے میں تہاکوں ہݨ اے آکھاں، باقی ولاگ انجوائے کیتے کرو سنگت۔ سارے سرائیکی ثقافتاں تے سرائیکی ماحول ہوندے، پیارے پیارے انجوائے کرݨ والے ولاگ ہوندے، ݙٹھے کرو۔ دل خوش تھی ویندے ولاگ ݙیکھ کے، سرائیکی بھرا دے آواز سݨ کے۔ چلاؤ تیر چلاؤ برو، تیر چلاؤ۔ چلو سنگت، ماشاءاللہ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ملسوں کے علی صاحب، انشاءاللہ کل ہک پیاری جئی لائیو دے نال نال پیاری جئی آواز نال ولا واپسی کل آسوں۔ باقی تساں وی تھکے ٻیٹھے تے تھکا میں وی ٻیٹھاں تے شہباز بھائی وی تھکے ٻیٹھے تے شہزاد بھائی وی۔ جتنے وی سنگت ساری ٻیٹھی جنہاں دا ناں نہیں گھن سکے اساں معذرت۔ تے باقی انشاءاللہ کل پیاری جئی لائیو جوائن کر کے ولا آسوں۔ کمال محبتاں تھی ڳیاں تہاݙے نال ڈھیر ساریاں، لو you تھی ڳیا۔ غلطی کوتاہی تھئی ہووے تے ول کریسوں معذرت، معذرت ہی کر سکدے ہیں بابا، ٻیا کیا کر سکدے ہیں۔ باقی سوہݨا ٹائم ݙتے ہوئے، زندگی بخیر۔ کل ہک پیاری جئی لائیو نال آسوں، کوئی غلطی کوتاہی ہوسی تے کریسوں معذرت، لو you تھی ڳیا ڈھیر سارا۔ خوبصورت جئی آواز تے پیارے پیارے نظارے۔ تے جیڑھی سنگت ساݙی نہیں آ سڳی تے کل ریکویسٹ کریسوں، کل ولا آوݨا ہے یار، لائیو جوائن کیتی کرو بھرا دی یار، ماڑا بندہ۔ تہاݙے آوݨ نال تے اساں دلیر تھی وینے ہیں۔ تے باقی ایویں ݙیسو کمال محبتاں۔ پیاری جئی لائیو کوں تے پیارے جئے پاک ویلیج لائیو دے پیارے پیارے نظارے۔ کمال محبتاں سنگت، لائیو جتنے وی نویں جوائن کرݨ والے انہاں کوں وی محبتاں تھی ڳئیاں، جیڑھے پراݨے ٻیٹھے انہاں کوں وی لو you تھی ڳیا ڈھیر سارا سارے طرفوں۔ تے کوئی ہووے غلطی کوتاہی تے گھنسوں ول معذرت، ول ساکوں ݙیسو اجازتاں۔ لائیو شیئر کر چھوڑی کرو، محبتاں کیتیاں کرو، ساݙی واچ کیتا کرو ولاگ۔ پیارا جیہا ولاگ واچ کریسو تاں تہاݙیاں محبتاں ساݙے نال رل ویسن۔ اوکے ہو ڳیا سنگت۔ باقی ماشاءاللہ ولا جوائن کیتی آندے وے، جڑے آؤ، جوائن کیتی آؤ۔ باقی ٻیٹھے تھکے ہیں سنگت، بورنگ تھئی ٻیٹھی ہوئی ہے۔ باقی لو you تھی ڳیا ڈھیر سارا۔ اوکے شہزاد برو، ملتے ہیں کل نیو ولاگ کے ساتھ، نیو لائیو کے ساتھ۔ اور سب کو اللہ حافظ میری طرف سے۔ لو you ہو ڳیا ٹرک بھر کے سنگت۔